مالك السماوات والأرض ومن فيهن أنت رب الخلائق بنا نقول ونكبر بقولنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله الذي خلق السماوات العلى ربنا الله الذي أشرقت له الظلمات وصلح عليه أمر الدنيا بحكمه وبإذنه ونعظمه ونبجله بقولنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. لك الحمد والشكر على إتمام أمر الصيام ولك الشكر والحمد على إتمام النعم الظاهرة والباطنة والآلاء الخفية. ونقول ونشكر أمامك ونقول بقولنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونبجل ربنا وخالقنا ومالكنا الوحيد الذي خلقنا وأوجدنا وصورنا في صورة الإنسان وكرمنا بتكريم الإنسانية وتشريفه على سائر الخلق. وقال ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. ونقول ونبجل ونشكر أمام ربنا بقول على هذا التشريف والتكريم بقولنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونحمد الله سبحانه تبارك وتعالى الذي أكمل لنا ديننا وأرسل إلينا رسوله ونبيه صلى الله عليه وسلم وجعله أشرف الأنبياء وجعله خاتم الأنبياء وجعله إمام الأنبياء وجعله قدوة كاملة تامة لسائر الخلق ولسائر الحياة ولجميع شؤون الحياة. ونقول بحب وجمال ونقول بقول حسن بقولنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ولذا نشكر ربنا الخالق ربنا خالقنا ومالكنا. وقال في كتابه اللذيذ بنفسه تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. وقال شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وهو الذي أعطانا علم هذا الدين الذي كي نفرق بين الحق والباطل كي نفرق بين الشر والخير كي نفرق بين الصدق والكذب. ولا هذا العطاء الجميل نقول بقول الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونشكر ربنا وخالقنا ومالكنا الذي أوجدنا من آدم وحواء وجعلهم لنا أبا وأما وبث فيهما رجالا كثيرا ونساء. أبونا آدم وأمه الحواء. فيا للمسلمين أن يرجوا إلى دين ربهم رجة قهرا كما قال النبي الكريم صلى الله عليه وسلم ألا كلكم من آدم وآدم من تراب لا فضل لعربي على عجمي إلا بالتقوى. فما لنا لا نتقي هو مظهر من أعمالنا من عمل الصوم خاصة. وقال كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ما لنا لا نتقي من الله سبحانه تبارك وتعالى بل نتقي ونعدل ونمتثل أمر ربنا ونقول بقول
अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह, वल्लाहु अकबर, अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। हुवल्लज़ी महद लना अल हयात व हुवल्लज़ी आताना मिनर रिज़्क़ि तय्यब व मिनज़ ज़रारि तय्यब मा लना ला नश्कुर अमाम रब्बिना अला हाज़िहिल अतायल जलीला व नक़ूलु बिक़ौलि अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह, वल्लाहु अकबर, अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। कमा काना नबियुना मुहम्मदुन सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाम बिहाज़ा अद-दीन अल-लज़ीज़ फ़ी बैतिही व फ़ी मस्जिदिही व फ़ी बलदिही व फ़िल हिजाज़ कुल्लिही लैलन व नहारन मसाअन व सबाहन दआ इलल्लाहि सुब्हानहु तबारक व तआला बितौहीदिही व दमग़िल बातिल व दमग़िश शिर्क व अरकानिही व नदअू मिनल्लाहि सुब्हानहु तबारक व तआला अन नकून दाइयन लिल्लाह, अन नकून मुम्तसिलन लिअम्रिल्लाह, अन नकून क़ाइमन लिअम्रिल्लाह, अन नकून मुनफ़्फ़िज़न लिअम्रिल्लाह, अन नकून मुतअल्लिमन लिअम्रिल्लाह, अन नकून मुअल्लिमन लिअम्रिल्लाह, व अन नकून मिनल मुख़लिसीन अल-क़ानितीन अस-साइमीन अल-आबिदीन अल-क़ानितीन व नश्कुरु अमामा रब्बिना बिक़ौलिन अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। कमा काना अमामना क़ुदवतन व उसवतन इमामुल अंबिया व अस्हाबुहुल मुत्तक़ून अस्साबिक़ून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार मिनल मुहाजिरात वल अंसारियात الذين أنفقوا جميع ما عندهم لإعلاء كلمة ربهم وجعلوا كلمة ربهم العليا على سائر الكلم ونقول بقول الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد. نرجو وندعو من خالقنا الكريم أن يجري هذه كلمة التوحيد، كلمة الإيمان، كلمة الإسلام، كلمة الإخلاص، أن يجري على ألسنتنا حين نرتحل من دنيانا إلى ربنا عند الموت وعند الوفاة، تكون على ألسنتنا بقول ونقول بقول الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد. ونرجو من خالقنا الوحيد أن يحشرنا في زمرة نبينا صلى الله عليه وسلم يوم نشورنا ويكون على ألسنتنا بقول ونحن نمشي ونفر إلى الله بقولنا الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد.